جيئن چوائي تيئن ڪندين؟ اڙي بابا مال جي لاء مان سڀ ڪجهه ڪري سگهان ٿو. تون ڳالهه ڪر ڪا ٽرڪ ٻڌاء. واھ مال مايا واھ. تو ته اصل رت جو ئي رنگ مٽائي ڇڏيو. خير ڳالهه ٻڌ آڇم. ها. جهونو کائي ته مهڻو ڏيس. پيئي ته پٽڪو وجهيس. هر طعنن جا تير هڻيس. پوء ڏس اهو بردبار جهونو ڇا ٿو ڪري. جي پوء به نه مڃي ته پوء؟ مڃي ٿو. اهڙو مڃي ٿو جهڙو مڃڻ جو حق هوندو آ. تون منهنجي ڏسيل پٽڙيء تي پير رکي هلندو رهو، هلندو رهو، هلندو رهو. پوء ڏس ڪيئن ٿو ڪمال ٿئي. ۽ ها، جڏهن جهونو پگهرجي ته تون اچي مون سان ملجانء. چڱو، الله وائي. الله وائي، ٺيڪ آ، اڄ اچان ڏينس رڳو پوء. پر ها، وسارجانء نه. نه نه، تون بس هاڻي ڳڻتي نه ڪر. اچي رڳو. الائي ڪيئن نه ٿو مڃي. جي دادا آئي. امان هي حقو ته سائو ڪري ڏي، ٻيڻيون ته ميون واڻيون واڻ وٽڻ، هڙ ۾ پائي ڪونهي ته ٻيڻي وٺان، اهو حقو ئي سائو ڪري ڏي ته ٻاڙ ماريان. ڏاڏا ڏاڏا پاڻي ڏيانو. ڇوري پاڻي جو گلاس پياري ۽ گلاس پرتي ڪري رکجو اسان کڻي ڦاسي نه وڃون اسان به ڪنهن وبا ۾. هڪ بک بڇڙي گهر ڪيون پئي آ، ٻي وري بيمارين جي ڀر مار ٺهون ٺهون ٺهون. ۽ ٻڌ، کاڌي پيتي جا جيڪي به ٿانو ٿيپا اٿس نه، سڀ ڌار ڪري رکجانس، سمجهئي؟ وبائون وبائون سڀ اسان جي گهر ۾. ها. امان، ڏاڏي واري ان ٿانو ۾ ئي ٻه ٽڪ ڏي امڙ. ڏاڏا، مان حقو ٺاهي وٺان. نه امان نه، ٻاڙ مري وئي امڙ، ٻاڙ مري وئي. مان سوچيندو هوس مان انڌو آهيان، تڏهن ٿي اوندهه نظر اچي. پر نه، هتي ته سڄي دنيا ئي اونداهي لڳي پئي آهي. ساڃاهه ۽ سڃاڻ جو سج ته اڃا تائين اڀريو ئي ڪونهي. ٻاٽ ۾ ڪا لاٽ ته اڃا تائين ٻري ئي ڪونهي امڙ، ٻري ئي ڪونهي. ۽ امن جا ويل وڻجارا اڃا واپس ناهن وريا. انهن جي اوسيئڙي ۾ پسيل پنبڻيون اڃا آليون آهن، اڃا آليون آهن. ساهه جو سڳو ٽٽي ته ڪا من کي مڪتي ملي، من کي مڪتي ملي. امڙ، اڄ تنهنجي ڏاڏي فرياد مون کي ڏاڍي ياد پئي اچي، امڙ ڏاڍي ياد پئي. ڏاڏا، توهان روئو ٿا؟ نه مان ڪٿي ٿو روئان. هي. انڌيون اکيون ٿيون روئن اما، انڌيون اکيون ٿيون روئن. جيء کي جبو آيو، آليون ٿي ويون امڙ، آليون ٿي ويون. ڏاڏا اچ اچ هيڏانهن پاڻي پي ڏاڏا. امان پاڻي ته پياسا پيئندا آهن. اسان جهڙن اندر جي. پيٽ آهي نه وڏو پاپي آهي امان وڏو پاپي آهي. پورهيو ڪرائي پگهر وهرائي خون ڪرائي پنهنجا ٻار به ڪپرائيندو آ مان پنهنجا ٻار به ڪپرائيندو آ هوندو ان پاپي پيٽ جي پٺيان ڌيء هوندو ان پاپي پيٽ جي پٺيان هوندو ان پاپي ٻيو ڪاڏي ويندو آ مان ٻيو ڪاڏي ڪاڏي ويندو. واه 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 سبحان الله سبحان الله مون محلن ۾ ته مورڙيون جام ڏٺيون پر ان جهوپڙين ۾ به جنسون جام ٿيون رهن. ڪهڙي چڪيء جو اٽو کائيندين چڪني، اصل صفا چمڪيلي لڳي پئي آن. هي مٽي ملهائتي آهي. غيرت جي گاري سان اڏيل اڏاوت آهي. هن کي ڪا هوا لڳي ناهي ۽ جيڪڏهن ڪو بي غيرت اهڙي جرئت ڪندو نه ته غرق ٿي ويندو. مٽي رڳو محلاتي ناهي بلڪه پکي به آ. ۽ اهڙي پڪي مٽيء کي پسائي پنوڙو ٺاهي هانء سان لڳائڻ هن جمال کي خوب ايندو آ. ڪنهن حيوان جا هنر هن مهراڻ جي مٽيء کي ڊاهي نٿا سگهن. جمال نالو آهي منهنجو، جمال! وڏا وڏا واڳون ڦاسائي رهڙڪي ڇڏيا اٿم. تون ته منهنجي اڳيان ننڍڙي مڇي آهين. ننڍڙي! هيئن ڪلين کان ڇڪي جهلي بيهندومانء، چرندينء به نه. اڙي جمال يار! تون ڪيڏي مهل آيو آن؟ اڙي يار هاشم يار مان ته هينئر ئي آيم. آ هلي آ هلي آ هلي آ ويهه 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 هلي آ. يار هاشم، يار مان تنهنجي لاء ڏاڍو سوچيو آ. سچ پڇين ته مون کي سڄي رات جو ننڊ نه آئي آ. ننڊ ۾ به تون پيو ياد اچين، الائي ڇا ڪيو ٿي. يار هاڻي ڳالهه ٻڌ، جيڪڏهن تنهنجو پيء توکي وٺ نٿو ڏئي. نٿو ڏئي. ٻيو رستو آهي مان وٽ، جيڪڏهن تون مڃين نه. رات ڀيٽ ۾ امير، امير، امير. اڙي بابا ڪرڻو ڇا آهي، تون ڳالهه ته ڪر رڳو. ها اچ ڀئي هيء نينگري تنهنجي ڇا ٿي؟ اها نينگري منهنجي ڌيء آ. ها؟ ها. ڌيء آ تنهنجي؟ ها. جيڪڏهن تون چاهين ته مان هن کي ٻاهرين ملڪ موڪلي سگهان ٿو. سوچين ڇا ٿو؟ سوچين ڇا ٿو هاشم؟ ڪيسيتائين غربت سان وڙهندين؟ ها؟ ڪيسيتائين غربت سان وڙهندو رهندين؟ منهنجي مڃي نه، صلاح وٺ، يقين ڪري ته ڏينهن ۾ امير ٿي ويندين، ڏينهن ۾ اصل. يار ڇوڪر آ، اهو ڪيئن ٿو ٿي سگهي يار؟ اڙي يار سادا، تون ته اصل صفا ڪو سادو آهين. يار ان کان وڏ گهراڻي جون مايون موڪليون، هيء ڇا آهي؟ بس تو تي رحم ٿو اچي، تون منهنجو مٽ آهين، عزيز آهين ۽ ان کان علاوه تون ضرورتمند به آهين. ان لاء ٿو چوانء. ۽ ها، هي ايڊوانس پئسا به کڻي آيو آهيان. حالانڪه مان ايڊوانس ڪنهن کي ناهيان ڏيندو. تون ضرورتمند هئين، عزيز هئين، مٽ هئين، ان جي ڪري چوانء ٿو. يار پر اهو. ٺيڪ آ. مون کي منظور آ. مون کي منظور آ. اتي رکيس نه. سياڻو هين هاشم، سياڻو هين. تون وڏي ترقي ڪندين. وڏي ترقي ڪندين تون. جمال، ايترا پئسا مان زندگي ۾ ناهن ڏٺا يار. اهي سڀ پئسا منهنجا آهن نه. ٻڌ، مون کان موٽائي ته نه وٺندين نه؟ اڙي چريا، هي به تنهنجا آهن. ٻيا به ڏيندوسانء. سمجهي وئين؟ صرف جيئن چيومانء تيئن ڪر. نه وساريندم توکي، نه وساريندم توکي، ڪيئن وساريندم توکي، اصل نه وساريندم توکي. ها جيڪڏهن ڌيڻي به پڻهين وانگر انڪار ڪري ته پوء؟ ڇو انڪار ڪندي؟ جيڪڏهن انڪار ڪيائين نه ته ڪوهي ڇڏيندوسانس. ها ته به ٺيڪ آهي، هيئن ڪر هن کي تيار ڪري تون ويهار، مان هن کي سڀاڻي وٺڻ ايندم. ۽ ها ڏس به ڪا به چالاڪي نه، نه ته منهنجو نالو به جمال ٿي، جمال جن. ها ها پر هاڻي اهي پئسا ته منهنجا آهن نه ها. هي پئسا تنهنجا آهن ۽ تو واري ڌيء منهنجي. منهنجو مطلب ته نوڪريء سان پڪي، پڪي سمجهه نوڪريء سان. ٺيڪ آ، ٺيڪ آ، مان سڀاڻي جاتي چوين ان کي تيار ڪري وٺي ايندس، ٺيڪ آ. پر ڳالهه ٻڌ، تون اڪيلو نه. نه نه، هوء به ايندي، ڇو نه ايندي، ايندي. ته پوء هيئن ڪر، سڀاڻي پنهنجي تون ڌيء کي منهنجي آفيس وٺي اچجانء. پوء اهو منهنجو ڪم آ. ان جي نوڪري پڪي ۽ توکي هر مهيني پئسا ملندا رهندا. هاڻي مون کي امير ٿيڻ کان ڪير به نٿو روڪي سگهي. هاڻي مون کي امير ٿيڻ کان ڪير به نٿو روڪي سگهي. هاشم، اهو ٿي پئسو. جيڪڏهن منهنجو ڪم ڪيئي نه، هن کان وڌيڪ پئسا ڏيندو رهندوسانء، ڏيندو رهندوسانء، ڏيندو رهندوسانء. کٽندئي نه، پر منهنجو ڪم پڪو. پڪو سمجهه. پوء الله واهي. الله واهي. ايترا پئسا.